زاو قال كتبنا دنعي اي تاي هتقبري هذا اخي تمهاريتا تاي I am a teacher don't worry ادي خدام متى قبلا ارين اسكا ابيلا نو اسكا دليكا ادي ابي عدو نسرح له ابي عدخا انت ابي هاجر الله ولا ابي عد هذه ارترا ابي الترا تقرينيا صيف الكندا تاي دولوا غزاده نوي حوان Okay, let's go. Someone وكيرني تمالتي وكيتكي جن سمع عنده ناي زخونه نغرات توت فديو بزيتكي ناي زخونه ناي امازون ابزي ابزا في البخي ابزا في البخي زخونه ناي امازون نو انا عودت فك لمن تاي انا صبوق قالوني انا هراي رهبالي اسك هنريك رهبالي عليك السخي ابزي ناي امازون عليك بزي يبلي I swear to God خمس كبريو اسك اوكي خمس كبريو واي قبر هماك لاكو معاص انت يدليكا واي هماك انا كقصاكا wait guys let's tap the screen واي انت هنقدا كابشل هديمكي كابشل هديم ابلهلو شلا قصوني in my network ما يتهدمي نو ما يتهدمي كلمه على تخصاوتو خايت هدمي no it's not I don't انا network نامي network نغيد دهان كنقص عينا نغيد كنقص عينا ما انت كتقصعني بمنتاي دهان صوت كتقصعني بقصات نصوت قسيلنا همزنا بقداماي همزنا هذا غزي نك نقدم هراي جين ازي ملسكلين لعلك بزي ناي امازون ابزي بونت بحقي سيرس بحقي I don't have it no facts let's go if you can give me one galaxy now gift is gonna be by 3 char let's go هادي ما كبشلا كلهم هادي ما كبشلا بلغلو انت انك هادي كلهم why اتاقدفني انا ما ايتهدمي انت اركب كتصاوتك من انت كالق مالتي ايتهدمي انا I did not do that why you run why it's a why you run I didn't run why but all the people is right here give me a galaxy let's go child let's go 3k اتا هادي ما خطبلو دلهم حاجزو اندتا حاجزو تراي واي حاجزو هاشاوي people said هاشاوي حساوي دي انا اشتزبوك ولا انا شكور انا ايقبر ناي بحق اوكي انا اي بول كنت بلا لما حوات تايم تبلوا لهم guys اي هادهم كنت بلا لهم guys let's go guys try نخيد نكين بعد تارجت ثلاثة سبات كل نخيد كلهم كل بحث يا كوت تطلع guys funny one galaxy funny نغيد انت حققس ان شاء الله سدتلو فريند ناتي اندي كونن ادبلو اتهمك ولا كد discover why no other people انتي me and you only me he told me انتي لو نديم no السكر تقرينيا كن كلها تسمعيها صغي انا سمارت دي هماك انا ادي خلا لومي ادي خلا no you want الله serious you want yeah مامي اوكي انا كنت اراتيه guys كل no كود no كود واتا سدود باتا بزدلو ماتا نخيد باتا اتهرم ما بات سدودو كنقص عينا دحان كنقص عينا بز هنقص عينا بز هنقص عينا بز هنقص عينا بز هنقص عينا هج كلها كتت اما كتت كنقص عينا امنتي ما قطعتي كاب كندي ما قطعتي I told you كاب كندي ما قطعتي عدي مسيا
يا دا اوكي تزاربي م- تزارب انت لي متى هو تزارب او ادي خدام متى خبلا ارين اسكي ابيلا نو اسكا دليكا ادي ابي عد نس نبعلو ابي عدها انت ابي هاجر الله ولا ابي عدها بإرترا ابي الترا هاجر بيله ابي هاجركا ابي إرترا كلتي خندي خندا تجرينيا عيف الكندا تدولوا غزاده نوي حوان سلازغوني هون ولا سخوك اخي تخالاتي فضلت ملحسكي وا ناتي ابي عدها جن اوكي تفلت يدي خي ماي لعلاي قلاي هاي كبحال مبار يفلتو ماي لعلاي قلاي كبال سمعي تفلتي انا كرنت فلتو كرند بحالا بإرترا يلن اره يا يبلك الله تغيروا لعلاي قاش دبالسو معاس كايركم نحن فلتنا اذا قال كده عندي شكر يا she's very beautiful lady صبغت يا yeah can you give me your اذا قال كتب لنا دنعي اي تاي حتقبري يا دليقي تمهاريت يا تاي I am a teacher don't worry ختم رامال الدين yeah why not I can help guys let's go هاي جزي اللي جنا تمهارتيا نا يونيفرسيتي تمهارتيا جنا وداتن نا امبريس تمهاري ده ስለዚህ ተወደ መጀመሪያ ምስ ወዳት ትዛረብ ኣይሕሽን ፀገም የብሉን ድሓን ትወድእ ኣነ ክፅበያ ማለት ይኮፍ ኢለ ከምኡውን ፅቡቅ እዩ اوكي ኣገዳሲ እንድሕ ድሓን ፅቡቅ ፅቡቅት እያ ኬፍ ኣሎ እስኺ ንዓዲ ክትመስሊ أتا هماك كد بمنديا ንዓዲ ክትመስሊ እኳ ኢለ ኣነ ወላሓንቲ እኳ ይብልኳ ንዓዲ ክትመስሊ ኢለ بتخكل باباي انديا وፅያ أنا انديا أديا በባይ ካባይ እንዲያ ወፅያ ካባይ أنا تقرينيا مرام ካባይ ወፅያ ኦኬ እስከ ንዕንዶ ተወስኺ هاي أنا ناي تيك توك كنت أشمي كون نسخاتكم برضه ኦኬ ግን ካንጋሮ ዲኺ ሓቀይ ስኽዋላ هاي مالتي ካንጋሮ ዲኺ ሓደ ወለድ ዲኺ ሓደ ወለድ ድያ هاي مالتي حدا ولد ሓደ ወለድ I think only one dog. ያ And እሳ እዛ ቆልዓ ጥራይ ደላ ትክብለኪ أرى معبئة ناتا لعلي ألا أنا اشتنا اللو 4 4 قلعة 4 قلعة 4 ቆልዓ ልዕሊ ምዕባይ ክላ ኦኬ Let's go chat. Let's go. بلو كل guys. ንኩ ኩት أبرم Okay, أبرر كت هراي أنت سكادريكا أدي تايمتيو ኣዴኹም እንታ ክብላ ዓባይ ኣዴኽ እንታ ክብላ ንዓኺ ክቃጥበክ ዝኽእል ንዓኺ I love you so much أدي 40 years old. you have a husband What? My dad. هماك no it's good it's nice Azaria, give me one galaxy. Habna galaxy. Guys, support. let's go guys ክንስዕራ ኢና ትእዛዝ ካብ 3,000 ድዩ ካብ 3,000 ድዩ هو ناب ካብ 3,000 أوريجينال. ካብ 3,000 ሕዋት ትእዛዝ ሓንቲ ግዜ ጥራይ ክእዝዘ Guys, وحنتري كان ززو. ኣብ 3,000 ሓብፅሕዋ Guys, هابصوني سلسته guys. ክንደ ዕድሚያ 22 እዩ أساكلته هماك. ክንደይ ክትበልክኒ ብቐዳማይ 18 أنا 19 19 ገይራ وأنا ግን I understand. ፅቡቅ ዝኾነለኪ ፅቡቅ ዝኾነ እዚ ኩሉ ነገራትኪ እዚ ጨጉርኺ ዋላ እዚ ኣፍ ልብኺ ኩሉ ነገራቱ وأنا صبوك. ኣዲኽ ኩላኽን ሕደ ድኹ No, Rambalaga. No, Rambalaga. Thai. ኣረ
ناي أنا تبالكوسي السخس ناي دي خدي خوسيتكي زي أفلب بخ كله نجر No, my grandmother. أو عبايكي Grandmother. My other Addi. عبايكي No, my Addi. أو أوكي نو تصبو دس بالكوي Okay, now people recording me, so let me shut up. Chat, cool, gabaru. Cool, gabaru, guys. Let's go 3K, guys. كوت رابريم كوت Guys, كوت سوري اوكي كم زي حما زحاتتكم مسلكم اوكي سيست برازر كم زي مش ناي ديخ زي قالي ليش بقى እዚ ህዝብና ከዓ በቃ ክትዛረብ ኣይደልዩን እዮም ነዛ ንሽተይ ዘረባ ሕቶ أنا win 2 times. ኖ ሞ ወላ ሓንቲ ስኖት ንዕናይ ንኸይት ስጋብ 3,000 ንምፅሓ እያ But أنا اوكي اخوات اوكي جايز سوري نعناي 3,000 نبصح يا 3,000 ما قطعتي ما كساعتي سلسة. اتا نخيد بانتا قطر ترايدهم دلهم what is only the number how many people you have 446. 380 here I don't know أنت عندي لما أنت people don't give. نخيد تريبل كولا دبل دي هذا دربل نخيد خمسة تريبل مسيو كول تريبل مسيو كول not كول مسيو guys كود غبارو double subscribe everybody. Triple. Let's go chat. Nova. Wendy Harley. Let's go. Wendy Harley. Nova. Cut. دبل Wendy Harley. Nova. دبل حدث بس قرنا عن ازز كنا ازز حدث كنا ازز هنا حدث حدث one galaxy. حدث كنا اززينا كان اززهم. guys حدث. وانا زبلكو تبل الله خيوا انا زبلكو تبل الله خيوا انت كتقبر. انا زبلكو خلكي No. Let's go. No. Let's go guys. Let's go chat. Let's go guys let's go thank you اخوات نخي thank you كلاتكم كيدو نخي دم لا يا 3,000 نبصح انا اززا تناشل استنا بصحن guys عدم everybody everybody يا double tap the stream everybody ويسل لبي كد كيد ويسل لبي كيد ويسل لبي كيد ويسل go son of God كد everybody كد everybody عتا يلا بحاجز كنت ميتين نوناتا glove guys use the glove everybody use the glove use the glove use the glove everybody thank you ويسل everybody كد نغيد حوات everybody use the glove use the glove everybody نغيد حوات can guys look let's go everybody teamwork عتا نغيد حاجزو guys حجزوا guys Nova حاجزو غلام حاجزو Nova everybody help thank you حاجزو واي ما عاد روت مت عتا نغيد باتا سبي لندي تبزي punishment score 3k let's go everybody punishment score 3k كد everybody كد عتا بس سبي لندي كد everybody كد everybody كد قبارو عتا حاجزو باتا time it's you Nova everybody let's go
Let's go, everybody. Let's go. كوت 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 أتا دروت مليء بز أتا تاي زبالة دروتين كل دروت سدو فوتو مليو أتا حجزنا با Ataguzuni ba. Ataguzuni ba. Why? Ataguzuni ba. let's go guys هو Let's نجمع go. أنا بحسب Yeah, no, thank you, no. Everybody, no, thank you, guys. أتا تاي تبدل على زبال قد دقم تاي تبلو We على have أتا 1 دي minute. Let's work together, everybody. Oh, زيهم listen, كلهم ناتي use سوا the glove. يكونون Use the ما glove. أخلو Everybody, مزيد use the glove. Everybody, you have the glove. Guys, هذا use هذا the بس glove. ده تا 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 Everybody, use the glove. Use the glove. Use the glove. Use the glove. let's go كوت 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 كوت